ۋەزىيەت ياخشى بولۇپ كەتتى دېگەننى مۇ يەرگە كەلگەنلەردىن ئاڭلاپ باقتىم مەن. ھېلىقى ۋەتەندىن كەلگەن، بىراق يېنىپ كەلگەنلەرچۇ، ئۇنداق ۋەزىيەت ياخشى بولۇپ كەتتى دېگەننى ئاڭلىدىم. شۇ ئاڭلىغانلىرىم ئاساسەن ئۆزۈمنىڭ كۆرگەنلىرىمدىن جىق پەرقلەنمەيدۇ. نېمە دەيمىز ئەمدى، ھەممە نەرسىنى كۆزى بىلەن كۆرمىسىمۇ، ئاشۇ يەرگە ئايروپىلان چۈشكەندىن كېيىنلا ھېس قىلالايدۇ، قاراڭ. مەن ئاۋايتىن دەپ بەردىمغۇ، 2017دە مەن بېرىپ، ئايروپىلاندىن چۈشۈپلا ھېس قىلغان ئۇ يەردىكى بىر سوغۇق بىر ئاتموسفېرانىچۇ. مەسىلەن، بۇلار مۇنى ھېس قىلالايدۇ ئېنىقلامچۇ. ئەگەر بېرىپ، يەنە كېلىپ، ھەممە ئۇ يەردە ۋەزىيەت ياخشىكەن دېگەن بولسا، مەن ئۇلارنى ئەمدى ئېنىقلام يا خىتايغا ئىشلەيدىكەن دەيمەن. خىتايدىن مائاش ئالىدىكەن. ياكى ئۇلارنى ئەمدى ئەشەدىكى ئۇرۇق-تۇغقانلىرى بىلەن بەك بىر قورقۇتۇپچۇ، مەسىلەنگە، تەھدىتلەرنى قىلىپ دېگۈزۈۋاتامدۇ، ئۇنى بىلمەيمەن. لېكىن ئۇ گەپ ئېنىقلام يالغان. ئەگەر خىتايدا ۋەزىيەت ياخشى بولۇپ كەتكەن بولسا، نېمە دەپ مەن بارالمايمەن، مەسىلەن. ئەگەر ۋەزىيەت ياخشى بولۇپ كەتسە، مەنمۇ بارالىشىم، مەسىلەن. مەنمۇ ئائىلەمدىكىلەر بىلەن ئالاقە قىلالىشىم كېرەكتە. ۋەتەندىن شەيگە يېنىپ چىققانلار بىلەن خېلى جىق ئادەملەر بىلەن ئۇچرىشىپ باقتىم. ئاساسەن چوڭ ياشتىكىلەر. سىز بىلىدىغان قانچىلىك ئادەم چىقتى؟ مەن بىۋاسىتە ئۆزى بىلەن كۆرۈشكەنلەر شۇ 10-20 ئارىلىقتا. 10دىن ئارتۇق ئادەم بىلەن كۆرۈشتىڭىز؟ بىۋاسىتە كۆرۈشۈپ باقتىم. بۇلارنىڭ بىر قىسمى ئىچكىرىدىن چىققان، بىر قىسمى شۇ ئۈرۈمچىدىن چىققان، كەتمەيمىز دەپ تۇرۇۋاتقانلار. مەن ياق، ئۆزگەرگىنى يوق. مەن بۇلارغا ئىشەنمەيمەن، بۇلار ئۆزگەرمەيدۇ. بۇلار پەقەت ئاشۇ چەت ئەللەردە، ئامېرىكىدا، ياۋروپادا بېسىم چوڭراق بولغان ۋاقتىدا، مەسىلەن، نامايىشلار بولۇپ، مۇنداق بىر ئىشلار، بېسىملار بولغان ۋاقتىدا، ئۇ تەرەپتە ھېلىقى بىزە پەسىيىدۇ. ئۇنىڭدىن كېيىن بىرلىكتە، ۋاي، مىللىي ئىتتىپاق، ئۇ، بۇ دەيدىغان گەپلەر بولىدۇ. ئاشۇ بېسىملار شۇنداق بىر ئازراق يېتەپ كەتكەندىن كېيىنلا، يەنە چىڭىپ كېتىدۇ. شۇنىڭغا ئۇ يەردىكى ئادەملەرنى ئويلىدىممۇ، ھەي، ۋەزىيەت بىزە ياخشى بولۇپ قالدى، بۇ نېمە؟ دەيدۇ. ئەمدى بىر ھەپتە 10 كۈن، بىر ئاي بولمايلا، ئۇ يەنە چىڭ بولاپ كېتىپتۇ. بىزنىڭ دەيدىغان گېپىمىز شۇ. مېنىڭ بىلىشىمچە، ئەمدى ئۇ بۇلارنى ئەكېتىپتۇ، پالانچىنى ئەكېتىپتۇ دېگەن گەپلەر بولۇپ تۇرىدۇ. توختاپ قالمىدى. توختىمىدى لېكىن. دۆلەت ئىچىدە ھېس قىلغىنىم، ئۇيغۇرلا بولىدىكەنمىز، ئاندا يەردە دۆلەتنىڭ ئىچىدە ياخشى ياشىغىلى قويمايدىكەن. بىز ھەممىمىز ئۇنى بىزنىڭ ئىسكەنجىمىزدىن چىقىمەن دەپ خاپا قىلما. جىسمىڭ ئىچكىرىدە بولسىمۇ، روھىڭ شىنجاڭدەك ياشايسەن. چەت ئەلدىكى ئۇيغۇرلار مېنىڭچە، ئاشۇ دۆلەت بىلەن ئالاقە قىلىدىغانلار ئاشۇنداقراق مەككە دەپ ئويلايمەن. بولمىسا ئۇنداق خالىغانچە قايتالمايدۇ. قايتقانلارنى مەن ئەقلىمەيمەن. قايتىپ كېلەلەيدىغانلارمۇ تېخىمۇ ئەقلىمەيمەن. مېنىڭچە قايتقانلار ئۆزى قايتىپ كېلەلەيدىغانلار ئىشەنچىسى قايتمايدۇ. لېكىن ئۇ ئىشەنچ نەدىن كېلىدۇ؟ كىم بېرىدۇ ئۇ ئىشەنچنى؟ ئۇ قانداق تىزىملەشتۈرەلەيدۇ؟ بىز دۆلەت ئىچىدىكىلەر بىر ساق بىر شەھەردىن بىر شەھەرگە قورقماي ماڭىۋاتساق، كادىرلارغا دەپ قويماي، ئۆيىمىزگە ئالغان مۇسۇلمان يېمەكلىكلەرنىمۇ قورقۇپ نەق پۇل بېرىپ، ئاشتاڭ تاللا بازارلىرىدىن نېسىل، بىزنى دېمەي، ھەتتا خەنزۇلار ئەكبىرە دەپ خىزمەتداشلىرىمۇ ئاغزىپ قىلىمەن. شۇنچە ئېھتىيات قىلىپ ياشايدىغان تۇرساق، ئۇلار ئۇنداق قورقماي كېلەلەمدۇ؟ ئۇلار چوقۇم ھۆكۈمەت پايدىلىق ئىشلار قىلىدىغان بولغانلىقى ئۈچۈن ھۆكۈمەتنىڭ كەلگۈسىدۇر. ئۇلارنىڭ چىقىشى ھۆكۈمەت ئۈچۈن ناھايىتى بىر ياخشى سانىلىمەن مەن. چىقىشىڭىزدىن بۇرۇن ھەممە نېمىنى سورايدۇ. چىقىۋالغۇچە سىز ھەممە نېمە دەيسىز. لېكىن ئۇ دېۋالغان گېپى ئۇلارنىڭكى كەينىڭىزدە ئاشۇ كىرگەن ئۆيىڭىزدە ھەممە نېمىنى سۈزۈپ تۇرىدىغىنىنى، ئىچىدە پەرۋىز قىلىپ دېگەننى كەينىدە ئۇ ئادەمنىڭ كۆرۈپ تۇرىدىغىنىنى بىلمەيدۇ. تۇتۇش توختاپ باقمىدى ھازىرغىچە. بىز دۆلەت ئىچىدىكىلەر بىلىمىز، پەقەت ۋە پەقەت يېپىق ھالەتتە. بۇرۇنقىدىنمۇ ئېغىر ھالەتتە. بۇرۇنقىدىنمۇ شەكلى ئۆزگەرگەن، ناھايىتى ئىستىتەيسىز. مەسىلەن، تاماق ئەتسىڭىز ھۇۋا چىققان بىلەن ئۇلارنىڭ قىلىۋاتقان ئىشىدىن ھۇۋا چىقمايدۇ. ھېچنېمە بىلەلمەيسىز. بىزدەك ئاشۇ خىزمەت بىلەن شۇغۇللىنىۋاتقاننىڭ قولىدىمۇ جىق ئىسپات بولمايدۇ. ئۇلار ناھايىتى بىر ئىنچىكە، ئىنچىكە بولۇپ كەتكەندىن ئۇلارنىڭ ئىنچىكە ھالىتىگە سىزنىڭ كاللىڭىز يەتمەيدۇ. ئۇ خىزمەتنى قىلىۋاتقانلار قالايمىقان قىلىۋاتقاندەك، لېكىن ئۇنداق ئەمەس. مۇشۇ 2 ئاينىڭ ئالدىدا مەن مېڭىشقا 10 نەچچە كۈن قالغاندا يېڭى ئەكىرىپ كەتكەنلەرنى ئاڭلىدۇق ھەم ئۆزۈمنىڭ تۇغقانلىرىم ئەكىرىپ كەتكىنى بار. ئۆز بېشىڭ كەلگەن ئەتە فورمالايتتى ئىمكانىيەت. بىر قاتار مۇشۇ مەسچىت باشقۇرۇشتا ئىشلەيدىغان ھۆكۈمەت خادىملىرىنى بىر تۇتۇپ ھەممە ئەكىرىپتۇ. يالغۇز كەچۈر. بۇ تۇتۇشلار مەن سىز دېگەندەك، ھازىردا سىزنىڭ ئۆيىڭىزنى ئاختۇرۇپ، سىزدىن بىر نەرسە چىقارلىق ئۈچۈن، ئۇ سىز ئاغداكى بىر نېمە دېگەنلىكىڭىز بىلەن ھېچكىم ئاغداكى بىر نېمە دېيەلمەيدۇ. پەقەت سىزنىڭ تۇردىكى خاتىرىلىرىڭىز سىزگە بالا، ئاشۇ مەندەك مەسىلەن، مۇسۇلمانچە تاماقلارنى يەيدىغان، مۇسۇلمانچە بىر نەرسىنى جۈپ ئالىدىغان، ئاندىن ئۇيغۇرلارنى جۈپ ئالاقە قىلىدىغان، زېرۇر ئىشلارغا قاتنىشىدىغانلارنى شۇ ئۇلار سېزىپ تۇرۇپ توختىماي. ئاندىن تورلاردا بىۋاسىتە كۆرسىتىشى ئەندىسىنى چۆچۈپ يېگەنلەر شۇڭلار، يۈرۈشۈمنىڭ ئالدىدا ھەر خىل ئىپادىلەرنى يوللىسىڭىزمۇ، مەسىلەن، ئۇيغۇرلا بولىدىكەنسىز، كۇزۇڭچىراڭ بېسىپ ئۆتىدۇ، ياكى بىرەر ساقچىلار ئالىيىڭ. ئاشۇنچىلىك بىر كىچىك ئىشلارمۇ ئۇيغۇرلار ئۈچۈن ئۇ تۈرمىدە ياتىدىغان، ئەكىرگۈزىدىغان سەۋەب بولالايدۇ. چۈشكۈزگەن ھۆججەتنىڭ ئىچىدە 21 ياشتىن 28 ياشلىق ياش بالىلارنى ئەمدى ئاشۇلارنى تۇتۇپ ئەكىرىپ كېتىپتۇ. تۇيۇقسىز جەسەتلەرنى بىر يەردە تېپىپ بولدى دەپ دەيدۇ. شۇنداق قورقۇنچلۇق، ئاڭلىساڭ شۇ بىرسىنى، بىر بالىسى، 24 ياشمۇ، 22 ياشمۇ، 24 ياش بىر بالا ئىكەنتۇ. ئۇ بالىنى تۇتۇپ ئەكىرىپ كېتىپ، ئۇنىڭدىن كېيىن ئىككى كۈندىن كېيىن، جەسىتىنى بىر خوچوجەن ھېلىقى بىر يەرگە تاشلاپ قويۇپتۇ-دە. ئۇ يەر ئەمدى ئۆتكىلى بولمايدىكەن، ھېلىقى سىم تامكەن. سىم تامنىڭ ئۈستىدە ھېلىقى سىم بىلەن يۆگىۋېتىدىغۇ ھېلىقى تامنىڭ ئۈستىدە. ئاشتاقكەن. ئۇ يەردە قەتئىي ئادەم يامىشىپ ئۆتكىلى بولىدىغان ھېچقانداق ئەمەس. ئۇنىڭ كېيىن بۇلار ئاتا-ئانىسى، بۇ بالا ئاتا-ئانىسى بۇ يەردە نېمە ئۈچۈن ئۆلۈپ قالدى؟ سىلەر تاشلاپ بېرىپسىلەر؟ ياق، بالىڭىزنىڭ ئۆزى مىشە كەپ ئۆزى ئۆزى ئۆلتۈرۈۋاپتۇ. ئىككى كۈننىڭ ئالدىدا تۇتۇپ ئەكېتىپ، ئۆزى ئۆلتۈرۈپ، ئاشۇ تاشلاپ قويۇپ، ئۇنىڭدىن كېيىن مىشەدىن جەسىتى تېپىلدى، بىز بىلمىدۇق دەپ ئاشتا. 99 پىرسەنتنىڭ ھەممىسى ئاشتاق قىلىدىكەن-دە، ئەمدى جەسەتلەر باشقا يەرلەر تاشلاپ قويۇپ، مىشەدىن تېپىلدى، ئۆزى ئۆلۈپ قاپتۇ، بىز بىلمىدۇق. بېشى يوق. بېشى يوق. بېشى بىلەن بەدىنى ئىككى تەرەپتىكەنتۇق. شۇ بېشى باشقا يەردە، بېشى باشقا يەردە، بەدىنى يېنىدا ئاشتاق. چۆچۈپلا جۈملە كەشىپ قىلىپ. دىققەت قىپلا. ھەممىدىن پارسال بىر خىل پسىخىكىسىنى سەل كېتىپ قالغان تاقلىققا گەپ جۈملە خىل. قارىساڭ، ئەنسىرەش شۇ. مەن باشتا ھېلىقى كىچىك ۋاقتىمدا بەك چۈشەنمەيتتىم، ھېلىقى ئادەملەرنىڭ چىرايىدا مۇنداق خۇشال-خۇراملىق يوق، ھەم ئۇ بىلەن ما قېتىم بارغاندا رەسمىي. كىچىكتىن چوڭغىچە ھەممە ئادەمنىڭ كۆزى بىر خىل غەم. غەملا بىر خىل قارىسىڭىز، جىۋا شىقىلىپ. خىتاي بۇ سىياسەتتىن ۋاز كەچمەيدۇ. ئەگەردە ۋاز كەچكەندەك كۆرۈنگەن بولسا، بۇ بىر سىياسىي تاكتىك. چۈنكى مەقسەت يەنە شۇ، بۇ زېمىندىكى، يەنى بۇ شەرقىي تۈركىستاندىكى خەلقىنى يوقىتىش ۋە بۇ زېمىنگە ساھىب بولۇش. شۇنىڭغا بەزەن ئاشۇنداق يۇمشىغاندەك، ئۆزگەرگەندەك كۆرۈنسىمۇ بۇ سىياسەت، بۇ بەزى سەۋەبلەردىن بولىدۇ دەپ ئويلايمەن. بىرىنچىدىن، بۇ خىتاينىڭكى شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان سىياسەتنىڭ بىر ئىرقىي قىرغىنچىلىق بولغانلىقىنى دۇنيادىن نۇرغۇن بېسىملەر كەلدى، تەنقىدلەر كەلدى. بۇ بېسىمغا قارشى خىتاي ھېلىقى پەرۋا قىلمىغان بىلەن، ئەمما ئىچىدە بىلىدۇ، چۈنكى خىتاينىڭكى مۇشۇ تاشقى مۇناسىۋەتلەرنى ھەممىنى توسۇيالايدىغان ۋە يا مەنئى قىلالايدىغان بىر ئەھۋال پەيدا بولدى. خىتاينى يالغۇزلاشتۇرۇپ قويدى. خىتاي يالغۇزلاشسا، خىتاينىڭكى ئىقتىسادىي كۈچى تېخىمۇ ئاجىزلايدۇ. چۈنكى خىتاينىڭ ئىقتىسادىي كۈچى مۇشۇ دۇنيا بىلەن بىللە كۈچلەندى. دۇنيا بولمىسا، دۇنيا بازىرى بولمىسا، خىتاي بۇنداق كۈچلەنمەيدۇ. ئۇنىڭدىن كېيىن خىتاينىڭكى جاھانگىر دەۋلەت بولۇشنىڭكى نىيىتى بار. 2017دە خىتاي كوممۇنىست پارتىيىنىڭ 19-قۇرۇلتايدا شى جىنپىڭ بۇنى قۇدرەتلىك خىتاينىڭ ئىستراتېگىيىسى دەپ ئۈچ باسقۇچنى سۆزلىگەن. 2035تە جاھانگىر دەۋلەت بىلەن تەڭ بولىدۇ. 2049دا خىتاي خەلق جۇمھۇرىيىتىنىڭكى قۇرۇلۇشىنىڭ 100-يىلىدا پۈتۈن دۇنيانىڭ ھاكىمى بولىمىز دەيدۇ. I think we see several factors. On the one hand, مېنىڭچە، بۇ يەردە بىر قانچە ئامىل بار. بىر تەرەپتىن، جۇڭگو ھۆكۈمىتى نىشانىغا يەتتى. كەڭ كۆلەمدە كۈچلۈك تۇرۇش لاگېرلىرى قىسقا مۇددەتلىك كەسكىن تەدبىر سۈپىتىدە لايىھەلەنگەن بولۇپ، باشقا سىياسەتلەر بىلەن بىرلەشتۈرۈلۈپ، ئۇزۇن مۇددەتلىك مەقسەتلەر ئۈچۈن كۈچلۈك ئۆزگەرتىش تەسىرى يارىتىشنى كۆزلىگەن. مەن ئەركىن ساياھەت قىلىشقا رۇخسەت قىلىش قاتارلىق تەدبىرلەرنى خەلقئارا تەنقىدنىڭ نەتىجىسى دەپ قارايمەن. بۇ جۇڭگو ھۆكۈمىتىنىڭ خەلقئارا تەنقىدكە تاقابىل تۇرۇش ئۈچۈن لايىھەلىگەن تەدبىرلىرىنىڭ بىرى. مېنىڭ ئاڭلىشىمچە، بۇ تەدبىرلەر چەت ئەللەردىكى ئۇيغۇرلارنى سۈكۈتتە تۇرۇشقا ۋە بويسۇنۇشقا مەجبۇرلاشتا ئىمتىياز بېرىش، بولمىسا جازالاش سىياسىتىنىڭ بىر قىسمى سۈپىتىدە قوللىنىلماقتا. چەت ئەللەردىكى جىم تۇرۇپ بويسۇنمىغان ئۇيغۇرلارغا ئائىلە تاۋابىئاتلىرىنىڭ يوللارنى يوقلىشىغا رۇخسەت قىلىش قاتارلىق ئىمتىيازلار بېرىلىدۇ. ئەكسىچە، سىياسىي پائالىيەتلەرگە ئاكتىپ قاتنىشىدىغان ۋە ئاشكارا پىكىرلىرىنى كەسكىن بىلدۈرىدىغانلار جازاغا تارتىلىدۇ. شۇڭا مەن بۇ نۇقتىغا دىققەت قىلىمەن. جۇڭگو ھۆكۈمىتى بۇ ھازىرقى سىياسەتلىرىنى بۇرۇنقىدەك قورقۇنچ ۋە گۇمانخورلۇق ئىچىدە بولغان بولسا يۈرگۈزمەيتتى. پەقەت يۈرگۈزۈلگەن سىياسەتلىرىنى مۇۋەپپەقىيەتلىك ئەمەلگە ئاشۇرغاندىن كېيىن، ھازىرقى سىياسەتلىرىنى ئىجرا قىلىشقا جۈرئەت قىلالىدى. It's very interesting to hear this information about visits in the past year by people from diaspora communities back to مەن ئۆتكەن يىلى دىياسپورادىكى كىشىلەرنىڭ ئۇيغۇر دىيارىغا قايتىپ بارالىغانلىقىنى ئاڭلاپ، كاللامدا بىر قانچە ئوي پەيدا بولدى. كىشىلەرنىڭ ئائىلە تاۋابىئاتلىرى بىلەن قايتا جەم بولالىشى ھەممىمىزنى خوش قىلىدىغان بىر ئىش. ئەگەر ھەممە ئۇيغۇرلار مۇشۇنداق قىلالىغان بولسا، تېخىمۇ ياخشى بولاتتى. بارلىق دىياسپورادىكى ئۇيغۇرلار پۈتۈن ۋەتەندىكى ئائىلىسى ۋە ئۇرۇق-تۇغقانلىرى بىلەن ئەركىن ئالاقە قىلالىغان بار. ھەم جۇڭگو ھۆكۈمىتى كىمنىڭ بېرىپ كېلەلەيدىغانلىقىنى ئۆز خاھىشىچە تاللاپ بەلگىلىمىگەندە، بەلكىم بىزنىڭ بۇنداق سۆھبەت قىلىشىمىزنىڭ ھاجىتى قالماس. ئەمما مەن بۇ پاراڭنى جۇڭگو ھۆكۈمىتى ۋە جۇڭگو كومپارتىيەسىنىڭ پۇختا پىلانلىغان سىياسەتلىرىنىڭ بىرى دەپ قارايمەن. بىرىنچىدىن، مەقسەت بۇ دۆلەت سىرتىدىن كەلگەن تەنقىدلەرنى سۇسلاشتۇرۇش. ئۇلار يەنىلا كىمنىڭ ئائىلىسى بىلەن ئالاقە قىلالايدىغانلىقىنى، كىمنىڭ قىلالمايدىغانلىقىنى كونكرېت قىلىۋاتىدۇ. بۇ چېگراسىنى ئاچقانلىقى كومپارتىيەگە ئۆزىنىڭ قىلىپ كەلگەن ئىشلىرىنى ئاقلاشقا بىر پۇرسەت يارىتىپ بەرگەن بولىدۇ. ئۇ بولسا چەت ئەللەردىكى تەنقىدلەرنى پەسەيتىش ئۈچۈن بارغانلارغا بۇنىڭدىن كېيىن قانداق سۆزلەش توغرىسىدا بۇيرۇق بېرىدۇ. مەن يەنە ئۇيغۇر دىيارىغا بارغان كىشىلەرگە قويۇلغان نازارەت ئۇلارغا ئەگىشىپ دىياسپورادىكى ئۇيغۇرلارغىمۇ تەسىر كۆرسىتىشىدىن ئەنسىرەيمەن.